با اخبار مهم امروز 20 فوریه من شعله گلخوجه شما را همراهی میکنم. روز بخیر. در ابتدا سرخط مطالب برنامه. پسر بود یا دختر خانواده در منطقه کولوب میخواهند گیره قضیه نوزادشان را باز کنند. آنها باور دارند که تفلی بگانا دفن نمودند. اعتیروزی خشونتبار در شهر تهران در پی برخورد با صوفیان ناراضی چند پلیس کشته شد. چرا با زبان توجیکی غلط می نویسیم؟ کمیته زبان توجیکستان تقاضا کرده است که اشتباه‌های املایی در ویکی‌پدیای توجیکی اصلاح شود، اما مسئولان این سامانه چی میگویند؟ من 2 سال می شود گرداننده ویکی‌پدیای توجیکی هستم، ولی ندیدم که نفر از نمایندگان کمیته حداقل یک مواد را به زبان توجیکی بنویسد. مقامات توجیک میگویند در رابطه با استرداد نومانجان شریفов یک فعالی ҳизби манъшудаи наҳзати исломӣ از ترکیه به توجیکستان خبر ندارند، اما یک سازمان بین‌المللی دفاع از حقوق بشر از قبل ادوکات نومانجان شریفов گفت که او را 16 فوریه به توجیکستان فرستادند. شریفov در اوایل ماه فوریه سال روان با درخواست مقامات توجیکستان در شهر استانبول بازداشت شده بود. به گفته سازمان Human Rights Vision Foundation در نسبت شریفov برای تأسیس تشکیلات جنایی و دعوت عمومی برای تغییر ساخت کنستیتوسیونی پرونده باز کردند. یک هفته پیش در بیمارخانه ولایتی شهر کۆلоб زنی از طریق جراحی تیفل به دنیا آورد. اون زمان پزشکان به پیوندانش گفتند که وی دختر تولد کرده است، اما هفته پس به این زن و نزدیکان او جسد ففتیده پسری را دادند. دوام این فوجعه را که جنجال برانگیز شد در گزارش مومن احمدی میبینیم. تقدیر این مرد بعدی به تولدخانه افتیدن همسر حامله‌اش پرماجرا شد. شیرالی غلامov ساکن دهه اوزناخوری ناحیه بلجوان 9 فوریه همسرش را به تولدخانه شهر کۆلاب آورد. بر طبق حجت‌های دکتر او را در 27مین هفته حامله‌داریش جراحی نموده تفلی را به دنیا آوردند. Operatsiya kardam, iğneyi xalam peşimde aldılar, ben torna rahatım. Yoktan ki zanı dıxta kadar, ama vraço میگن ki 6 ماه 5 ماه یعنی 600 گرم اینو قدر است. بنابر دخترها خبره دخترها بنابر میگیریم. گلدسته خواهر شیرالی از همشیره‌هایش این اطلاع را گرفت و فردای روز جراحی به تولدخانه رفت. من روز شنبه برام رفتم بگیدم. رفتم خبر گرفتم کسلی را برام اونجا دخترک شتگی گفتم که همه گلاکی که میگن ای بلجوانه کنشونم بتین گفتن لولا کدگی نشونم دادن که این همیه گفتم بچه دختر گفتم که دختر چه برای این پمپیسش بیاره اینو ملد کرد. همین جنس کودک بعداً باعث ماجرای نزدیکان با طبیبان شد. روز 14 فوریه پزشکان به شیرالی خبر دادند که طفلش فوتیده است. همونجا که می پیچونه میوره دستم در میترم میبرم خانه دا میبرم میکنیم نگاه میکنیم میگیم دختره او چم نگاه میکنه خیلی دختر نیسته بچه اینه چکشو میتوه خیلی خیلی دختره بعد نوفش میبینیم نوفش پاک شده همین نوف اینم قدر درست نوف پاک شده خیلی بعد روزه 3 روزه آیا خودیه من گفتم که گولا کگور نکنی گولا کگور نکنی کوبین یکم جدا گرد زنیم همین گولا که خیمونه یکم کسی دیگه علیش چی نکده باشن گفتن در این روز قیامت روز این خبر فبورونه ای کپ مهم بوداره چخیل میفهمونیم ترسیدم نهایت اولتی زن بینیوید لازم بود برای همی مهتابی سنگا و طبیب است که این طفل را از راه جراحی از بطن مادر گرفته است. او میگوید کودک در حالت خیلی وزنین به دنیا آمد. نگاه و بین مخصوص را طلب میکرد. در قبضی که 5 روز که در امو در شبای نوزادم بود یکون کس از اولادی بودد از من همچون دختر پرسیدگی نیست. در قبط یمو گلکو موندگی بود یا 6 گلک. گلدسته غلامова برعکس میگوید او و نزدیکانش پیوسته از حال کودک خبر میگرفتند و با پزشک گپ زدند. گفتن که چی شده؟ دراز گفته که بیا ببین با شما چیش میشن گفته من عمش. گفته خبین ببینین اینا نیم گلکتون دختره. دیدایش یانگام هم خطیش بده یانگام هم دیدایش گفته دختر. در حجت‌های پزشکی آمده است که طفل زنده به دنیا آمده 600 گرم وزن داشته است
و جای جنسش مرد نوشته شده. ممکن که از یگان دهن یگان سریعتر که شنیدگن یا که یگان نمیدونم اگه جو شنیدگن من هیچی گفتم برای که من نگفتم این گپا برای از من پرسیدگی نیستن یا که ما حوض خجالت میکشیم که من محافظت کردن نتونستم بوده کردن برای تفلی خیلی در دست کسی هم باشه زنده باشه من بفهمم زنده گرد نیست. این اویله از بلجوان از روی اعمال پزشکان به دادستانی شهر کولاب میخواهند شکایت ببرند و گره های قضیه طفلشان را باز کنند و سوال های خود پاسخ گیرند. روی می‌رویم به موضوعهای جهانی. روزهای اخیر برخوردهای مخالفان و طرفداران رژیم بشار اسد با یک بیرحمی ادامه دارد. بخصوص در منطقه غوتای شرقی حمله‌های نیروهای دولتی سوریه به مشاهده می‌رسد. این منطقه که در کناری دمشق جایگیر است 4 سال با تحت نظارت مخالفان است. سازمان ملل متحد میگوید اهالی ملکی در اینجا به کمک بشردوستانه و طبی نیاز دارند، اما به آنها اجازه نمی‌دهند که از قلمرو غوتای شرقی بیرون روند. کیومرسیاتو موضوع را ادامه می‌دهد. روز دوشنبه 19 فوریه ناظران حقوق بشر گزارش دادند که نیروهای حکومت سوریه و متفقان آنها در دوام 24 ساعت اخیر در منطقه غوتای زیر نظارت مخالفین کمش 98 کس و از جمله 20 کودک را به هلاکت رساندند. مؤسسه ناظر حقوق بشر سوریه علاوه کرده است که بر اثر حمله های هوایی و موشکباران غوطه بیش از 470 نفر دیگر جراحت برداشتند. نظامیان سوریه این خبر را شرح ندادند. حکومت سوریه اصرار می‌ورزد که هدفش تنها جنگجویان هستند. به قول رسانه‌های دولتی سوریه، گروه‌های ضد دولتی منطقه غوطه یکی از کناره‌های دمشق را آتشباران نموده یک کودک را به قتل رساندند. سازمان ملل متحد میگوید که در شرق منطقه غوطه تخمیناً 400,000 نفر به سر میبرند. غوطه با شهرک‌ها و خواجگی‌های کشاورزیش در کنار دمشق جایگیر بوده از سال 2013 در محاصره نیروهای دولتی سوریه قرار دارد. حالا می رویم به ایران. روز 19 فوریه در یک اعتیروزی صوفیان در شهر تهران برخورد به معلومات که در آن به گفته پلیس ایران 3 کس کشته شد. رسانه‌های دولتی میگویند افسران پلیس در نتیجه حمله اعتراضگران زیر چرخ اتوبوس هلاک شدند. به قبل مقامات پلیس با گاز اشک‌آور و تیر سیلو پیروان رویه صوفی قانوادی را که با اسم درویش یاد میشوند پراکنده کرد. طبق گزارش‌های رسیده اعتراضگران تقاضا داشتند که یکی از پیشوایان آنها از بازداشت رها شود. من از همکارم من عسکری که این موضوع رو پیگیری دارد خواهش کردم که قضیه رو شرح بدهد. البته باید بگم که 3 پلیس ابتدا اعلام شد که کشته شدند، بعداً اعلام شد از سوی یکی از مقام‌های ارشد نیروی بسیج که 2 تن از نیروهای بسیج هم کشته شدند. گویا یکی از اینها بعد از اینکه یک خودرو به سمت نیروهای امنیتی حمله کرد از اون طریق کشته شد و یکی از اینها همونطور که اعلام کردند به ضرب چاقو کشته شده. یعنی به این ترتیب جمع کشته شدگان به 6 تن میرسه. 5 تن از نیروهای امنیتی و یکی از همون در واقع اعضای درویش ها که اینطور که نیروهای امنیتی و مقام ها اعلام کردند کسی بوده که اتوبوس رو هدایت میکرده. گرچه این تکذیب شده، یعنی سخنگوی دراویش که با ما صحبت کرد این مسئله رو تکذیب کرد که شخص بازداشت شده و شخصی که کشته شده همون کسی بوده که رانندگی اتوبوس رو بر عهده داشته. من از اومن عسکری میپرسم که حکومت جمهوری اسلامی ایران رویه درویشان را اعتراف نمیکند و صدها نفر آنها را بازداشت نموده است. سبب در چیست که این مخالفت مسحول صورت میگیرد؟ اونطور که اعلام شده نیروهای امنیتی و مقام‌های جمهوری اسلامی تایید کردند که دست کم 300 تن از کسانی که در خیابان درگیر شده بودند با نیروهای امنیتی بازداشت شدند. یعنی این تا این بخش تایید شده هست. اما دلیل این بازداشت اونطوری که نیروهای امنیتی میگن اخلال در همونطور که همیشه گفتن اخلال در امنیت عمومی هست و درگیری با نیروهای امنیتی. اما حالا اینکه تایید بکنن یا تایید نکنن، بله تایید شده. اونچه که تایید شده تا به امروز همونطور که خدمتتون عرض کردم 6 تن کشته هست و بیش از 300 تن بازداشتی. تفصیلات این خبر شما میتونید در وبسایت ما www.azadi.org بخونید و در آزادی ویدیو یوتیوب تماشا کنید.
бармегардем ба тоҷикистон. Кумитаи забон ва истилоҳоти назди ҳукумати тоҷикистон ба бахши тоҷикии донишномаи Википедия ҳушдор додааст ки хатоҳои имлоии матолибашро ислоҳ кунад. намояндагони кумита мегӯянд ин сомона қоидаҳои имлои забони тоҷикиро риоя накардааст. Википедия як сомонаи боз ва донишномаи озод аст ва дилхоҳ нафар метавонад муаллифи матлабҳои он бошад. сабаби ғалатнависӣ дар чист? Надонистани забон ва ё чизи дигар? ҳамкорони мо аз телевизиони «Настоящее время» ба ин суол посух ҷустанд. ислоҳоте ки дар замони истиқлолият ба имло ва сарфу наҳви тоҷикӣ ворид карда шуд, забонро барои бахши аз сокинони Тоҷикистон душвор фаҳм кард. бинанда ва хонандаи миёнасоли тоҷик дар бархе маврид барои фаҳмидани ибораҳое ки дар телевизион садо медиҳанд ва ё дар нашрияҳо чоп мешаванд, мушкилӣ мекашанд. барои насли ҷавонтар ки аз рӯи имлои нав таълим мегиранд, дарки калимаҳо ба маротиб осонтар аст. тоҷикӣ оддӣ боша ки халқи мехондагӣ фаҳмада забони тоҷикиро. ай эрони ай дигар забоно меша, ин нофаҳмо ай бисёр тоҷики оддӣ намефаҳма ин чизора. ҳамин ба ҳамин китобое ки ҳозир мо мехонем ягон маҳал як ҳозир биявай чихелек дар даври ёшӣ дар даври союз мо мехондем, ҳозир ҳарфҳо тамоман маъноша намефаҳмем ки чӣ гапай. мо дар шикли худо осона забони тоҷики худмон хондан мо бахши дигар шидаге осонтар назар ба аввала. тағйирот дар имлои забони афроди зиёдро дар Тоҷикистон сардаргум кард. барои аз худ кардани имлои нав аксарият хоҳиш, вақт ва ё имконият надоранд. тағйирот дар забони давлатии Тоҷикистон дар солҳои 2009-2011 сурат гирифт. шумо тасаввур кунед, бештари онҳое ки дар ин солҳо муассисаҳои таълимиро хатм карданд, қоидаҳои забони модариро он вақт омӯхта буданд. барои аз нав омӯхтани қоидаҳо барояшон фурсат лозим аст. танҳо кофист ки ба сомонаҳои тоҷикӣ назар кунем, онҷо иштибоҳҳо хеле зиёд аст. ҳатто сомонаҳое ки дар ҳудуди Тоҷикистон фаъоланд, ғалатҳои забонӣ доранд. дар Кумитаи забони Тоҷикистон мегӯянд тақрибан ҳамаи матолиби тоҷикии донишномаи Википедия ғалатҳои имлоӣ дорад. ҳоло мақомдорон намунаҳои иштибоҳҳои роиҷро таҳия карданд ва аз муаллифони матлабҳо ислоҳи ин ғалатҳоро тақозо мекунанд. Ошибки как грамматические, так и стилистические ошибок очень много. Кумита дар сомонаи худ маълумотномаеро нашр кардааст ки нишон медиҳад чӣ гуна ин ғалатҳо ислоҳ шаванд. ин пеш аз ҳама масъулияти худи муаллифон аст. мутаассифона кумита қудрати фаро гирифтани тамоми маълумотҳое ки дар Википедия бо ғалат чоп шудаанд ва бояд ислоҳ гарданд надорад. Комитет, к сожалению, не в силах авторов, да, к сожалению, комитет не в силах. онҳое ки пайваста барои Википедияи тоҷикӣ матлаб менависанд мегӯянд барои ислоҳи ғалат вақт надоранд ва ин маълумотномаро дар вақти холиашон дар донишнома ворид мекунанд. аммо ба ҳар сурат онҳо гуфтанд талош хоҳанд кард минбаъд беғалат бинависанд, вале ба кормандони ин кумита тавсия доданд ки худашон ба ислоҳи иштибоҳҳо машғул шаванд. аз нигоҳи ман саводи забоншиносон беҳтар аз дигар сокинони Тоҷикистон аст. онҳо бояд дар мисоли худ беғалат навиштанро нишон бидиҳанд. ман 2 сол мешавад гардонандаи Википедияи тоҷикӣ ҳастам, вале надидам ки нафаре аз намояндагони кумита ҳадди аққали як маводеро ба забони тоҷикӣ бинависад. дар Википедияи тоҷикӣ феълан беш аз 900 000 маълумотнома нашр шудааст. ба гуфтаи масъули бахши тоҷикии ин донишнома, теъдоди онҳое ки барои Википедия маълумот менависанд чандон зиёд нест. аз ин хотир ҷой доштани баъзе ғалатҳо дар ин навиштаҷот боқӣ надорад. муҳим ин ки матолиби ворида дақиқ ва ҷолиб бошад. ва дар имсолаи аввали соли 2018 ҳолии Тоҷикистон 9 миллион нафар мешавад. ба итлои агентии умури Тоҷикистон барои расидан ба ин рақам 70 000 нафари дигар намерасад. Тоҷикистон аз ҷиҳати суръати афзоиши аҳолӣ дар миёни кишварҳои пасушӯравӣ дар ҷои аввал меистад. ба ҳисоби миёна ҳар як зан дар ин кишвар 4 фарзанд ба дунё меорад. афзоиши бо суръати аҳолӣ ҳоло Тоҷикистонро ба яке аз давлатҳои ҷавонтарини дунё табдил додааст. 3 миллион нафар аз аҳолии ин кишвар шахсони аз 1 то 14 сола ҳастанд. вале мутахассисон мегӯянд мушаххас пешбинӣ кардани он ки кай тифли 9 миллионуми тоҷик ба дунё меояд ҳоло душвор аст.
албатта дар ҷомеаи тоҷикистон фарзанддорӣ ҳамеша неъмати бузург буд, вале то куҷо хонаводаҳои серфарзанд дар шароити феълӣ аз уҳдаи таъмину тарбияи кӯдакони худ мебароянд, мавзӯи баҳси дигар аст. ташаккур ки то поёни барномаи имрӯз моро ҳамроҳӣ кардед. хабарҳои бештарро шумо метавонед дар сомонаи мо www.ozodi.org ва ё озоди видео YouTube пайдо кунед. бо умеди мулоқоти фардо, худо нигаҳбони ҳар яки шумо бошад.